حاوزوكم الارهاب من الدشور تاوعكم، من حاوزوكم الارهاب من الدشور تاوعكم وليتو تعرفوا وهران. كنتوا حاسبين وهران بالفيزا ودخلتوا خمجتوا لها رب هذيك وهران، خمجتوها، خمجتوها. انت يا تحارب على الجزائر، تبهل عليا. انت دير كولا تاع 5 كيلومتر حدا القاوري باش راح تدفع dossier، تزيد انت تجي تكومبلكسيني انا بفرنسا. هذا انتم راكم تبكوا باش تدخلوا فرنسا، راكم تبكوا. انا وهدر دير الهضره، روح للبلاد واهدر. انا في البلاد نهضرها، انت ما تهضرهاش. وري البلاد، وري البلاد يا طب النبوي، يا طب النبوي، وري البلاد، ورينا. ورينا الفيديو. السيارة ديالك. وري التصويره تاعك وقولها تبون مزور جابوه العسكر. هيا ورينا وجهك، ورينا وجهك، قول لهم تبون مزور جابوه العسكر. روح، allez-y. راك في فرنسا يا طب النبوي. معليش، معليش، معليش عمدي، معليش، راه في فرنسا. غير يورينا وجهه، يورينا وجهه. هيا ويقول تبون مزور جابوه العسكر. هيا قولها. حل ميكرو، حل ميكرو، حل، حل، حل ميكرو، حل الميكرو. هذه علاش ما يقولوهاش القبائل؟ لا، قول تبون مزور جابوه العسكر، قول، قول. هضر معايا ساعة، هضر معايا، جاوبني. هذه الهضرة علاش ما يا قول تبون، انت قلت لي انا، انت قلت لي انا نهضر في البلاد، انت courage، قول تبون مزور جابوه العسكر. الجزائريين، شوف. عايش غاية، راني عايش غاية. راك في فرنسا، راك في فرنسا. يا عايش غاية انتيا، تمنيك عليا انتيا. انا عايش غاية مالك، انا عايش غاية مالك. في غليزان عايش غاية انتيا، تا غاع غليزان عايش غاية. اسمع، اسمع، نقول لك، نوري لك هذوك القرابه اللي عايشين في الواد في الحاسي. هاي. راك باين ندير لك التصاوير تاع بني عمك اللي عايشين في القرابه في الحاسي وفي كوكا. غير بشويه، خليني نقول لك. اللي ساكنين عند، ما نوري لك بني عمك اللي ساكنين في الواد. اسمع، اسمعني، اسمع، غادي غير نبين لك باللي انا جزائري. انا اصلي من غليزان، ياك. والله الا عندنا ارض في غليزان من قبل فرنسا. عندنا ارض. ارجو، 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 ارجو. سول كان ايش مثلا، سول كان. ارجو. انا ما نهضرش مع ناس كذابين، انا انسان كذاب. انا قبل فرنسا، قبل فرنسا عندنا ارض في غليزان. شرفية، شرفية، فرمش، شرفية. هذه شو اسمه، شي طحبة كيا. Teẓriḍ akka dagini, lgast-agi, nettmeslay, un inconnu, amikru-nni n dagla-k, s'il te plaît, amikru, voilà, tanemmirt. Aṭṭeb leǧnun-agi, amek i s-qqaren akka, wala ma ẓriɣ akk amek i d-yura isem-is dagini, aṭṭeb Nnabawi. Ay, rran ṭṭbib. Suref-iyi kan. Ẓriḍ dagi, d amennuɣ n imdanen iqbayliyen, n tmurt taqbaylit. Ẓriɣ belli ad idderwec dagi tura, exprès i d-ttmeslayeɣ akka s teqbaylit, ẓriɣ ur gzi ameslay. Akur zid, semḥ-iyi. Ẓriɣ acu d lmeɛna-s ṭṭeb Nnabawi-agi? Ça veut dire c'est le médecin des prophètes. Eh ben, dis donc, d'accord, ok. Médecin des prophètes, الطب النبوي. Voilà, des prophètes. Professionnel, la mgadiniḍ. Jmaɛ liman ma gziɣ. Tanemmirt. Dayen, dayen, c'est bon, c'est bon, c'est bon. Aṭṭeb Nnabawi. Certaine médecine i yessexdam. Très bien. Aṭṭeb Nnabawi. Tuliḍ-d ar yizem, live n yizem, aql-aɣ d iqbayliyen dagi, ttalin-d izzayriyen am keččini. Ẓriɣ, نعرف أنت لا تقدر تفهم اللغة هذه. اللغة هذه أجنبية لك. أنا ثاني، اللغة العربية هذه أجنبية ليا. أجنبية. لغة étrangère, c'est une langue étrangère. Donc, ne te casse pas la tête. Ur ttruẓu aqerruy-ik, ur ttruẓu aqerru. Ndaglak, ay d-tesfehmeḍ tura keččini amennuɣ n tmurt taqbaylit? Ruḥ ad tleɛbeḍ anda tleɛbeḍ. Tura ma yi-d-temmeslayeḍ ɣef Kateb Yasin, ma yi-d-temmeslayeḍ ɣef Bessad Muḥend, ma yi-d-temmeslayeḍ ɣef Ṭaher Ǧaɛuṭ, ɣef Smaɛil Ṣṣaḥ, ansuf yes-k. Tura ma yi-d-truḥeḍ ɣer dagi, d-teqqareḍ nekk d Azzayri, nekkini je ne suis pas algérien. Je ne suis pas algérien, je suis kabyle. I teqqareḍ-as i Firmus, nta ma l'accent wehrani. Non, mais yesɛa l'accent oranais. Mačči d awehran netta, bien sûr, heureusement d'ailleurs. Netta d aqbayli. D acu yedder, ur t-ssineɣ ara, et pourtant, ur t-ssineɣ ara, hein. Iɛac, yedder tudert-ines di Wehran. Donc, il a appris l'accent. Kečč ay Azzayri, aṭṭeb Nnabawi-agi, neɣ amek s-qqaren akkagi tura keččini, dɣa, neɣ, da. Ew, ya nmeslay ɣef Ṭṭeb Nnbi, ya Gurzi. Ok, ok. Ṭṭebb nnabawi nekkini, ssineɣ ara akk ccɣel-agi nekkini, teẓram nekkini amek. Ruḥ ar sal iman-ik. Ma tqellaqec ruḥ-k. Nta, ma rakc qbayli, ma ɛendek ma dexlek, ma ɛendek ma dexlek fi le combat kabyle. Ma ɛendek ma dexlek. Ad rnuɣ kan awal, ay Agurzil. Ad rnuɣ kan awal. Gezmeɣ awal, ad rnuɣ kan awal. هاد الناس هادو، هاد الناس هادو اللي يضلوا يكذبوا، راك فاهم؟ قال لك أنايا نهضر في البلاد، ورا التصويرة تاعه، قلت له قول تبون مزور جابوه العسكر. هذه حاجة يقولوها جزائريين اللي راهم يحوسوا زعما راهم باغيين يسقموا الجزائر. هو قال لك نتحدوا ونسقموا الجزائر. ما يقدرش يقولها، ما يقدرش يقول هذه الكلمة، parce que علاه؟ كذب في الكذب. انت كغليزاني ولا من اي منطقة، حنا في 2001 كي كانوا ولادنا يتقتلوا، وين كنتوا؟ اي وروا لي واحد من الجزائريين، que ce soit من الشرق، من الغرب، من الوسط، يوروهم منا. إلا خرجوا كاش نهار قال لك اودي نتوما راكم مظلومين وقتلوكم وهذا الظلم، والو. في مجلس الأمة، مجلس النواب، أين يمثل النواب الجزائريين الجزائريون؟ يجي شكون اللي كانوا يدافعوا على القبائل اللي انقتلوا في 2001؟ حزبين، والحزبين قبايل، RCD وال FFS. وين راهم الاحزاب الاخرى؟ ال FLN تاعكم هذا اللي راه مسمي القبائل جزائريين ويعتبرهم باللي جزائريين. بصح نهار اللي مات هذاك الفلسطيني، ها الرب، oui، هذاك خوكم هذاك، خرجتوا كاع l'Algérie complète تخرج. جيت تعود عليا انا، جيت تبالل عليا انا. راه بني غليزان، سمعت؟ راه بني غليزان déjà، ها كون ما هربتش déjà من الفقر تاع غليزان وهران، هذه وحده. بني غليزان. في وهران. ومن بعد، ومن بعد أصلي، قلت لك أصلي غليزان. ودي واش من زايد في وهران؟ وين انت زايد؟ انت زايد في التسعينات. اسمع، اسمع، انا نعرف l'histoire. يا اسمعني، اسمعني، طب انا نعرف l'histoire، يا انا نعرف l'histoire تاع الغليزانيين كيفاش دخلوا لوهران. ما تجيش تبردقني انا، ماشي انت بعد تبردقني انا دروك. انا نعرف الغليزانيين، نعرف الغليزانيين كي دخلوا لوهران، ونعرفهم نهار اللي دخلوا الباطيمات وجابوا معاهم النعاج تاعهم. ما يتبهلل عليا، انا ما نعرفكمش انا. الجزائر شا عندك؟ تدندر عليا انت. خلينا من التشكيل. انت لاقلك تروح تبني، اسمعني، اسمعني، انت لاق تروح تبني غليزان، غليزان روح ابنيها، ما كاش مشكل. بصح انت باش تبني حاجه كي يسموها الجزائر راك بعيد. انت دواركم في غليزان مازال ما كاش الضوء، ما كاش الماء، ما كاش طريق. تصب شويه تاع نو، تصب شويه تاع نو، لاق تشري les bottes، تمشى ب les bottes. قاعد تهبل فيا انا. هيا كلمه ليكم، انا ما نهضرش مع الناس حابسين، الله يرحم بوك. انا déjà انت راني عطيتك من وقتي انت. انا غليزان، انا غليزاني في وهران. اسمعني، غليزاني في وهران، انا ما نهضرش معاك كاع، ما نضيعش كاع مع وقتي. عفاس كمل. انا نقول لك، انا غليزاني عندي ارض في الجزائر، عندي ارض تبين لك بلي انا معليش النبوي، غا دقيقة وبالعقل، خلي السيد يتكلم، من بعد نعطيوك الكلمة. غا بالعقل هكا وهادي، حنا راه جالسين، حنا ماشي هنايا في الثورة هكا وهادي وهادي، حنا راه غير جالسين مجمعين. راه الناس نتاع الاستقلاليين نتاع البلاد القبايل راه ما راهمش هنايا، راه غير الشعب القبائلي اللي هنايا راه يتكلم. يكون على بالك وصافي. Oui، خلينا نعطي الكلمة لخورتيتورا الجزائري، من بعد نرجعوا له. الطب النبوي، أنا قبايلي، ما يشرفنيش نكون جزائري، ما يشرفنيش. الجزائر هذه قتلت قبايل كيما أنا في 62 و 63. وين كنتوا نتوما كي كانوا القبايل يناضلوا ضد النظام المجرم اللي دخل، نظام الخونة ديال بوخروبة اللي دخل وحكم الجزائر حتى الآن؟ وين كنتوا؟ أنا كقبائلي في السبعينات داو خاوتي للسجون، ماسينو هارون ذ واثماثنيس، بوينتن الحباس. علاش داو خاوتي للسجون؟ لأنهم طالبوا بالأمازيغية. في الثمانينات قتلوا كريم، واسمو، في السبعينات قتلوا كريم بلقاسم. في الثمانينات قتلوا لي مولود معمري. في التسعينات قتلوا لي كمال أمزال. قتلوا لي كمال أمزال، قتلوا لي معطوب الوناس، قتلوا لي اسماعيل يفصح، قتلوا لي شحال من طبيب وشحال من، وين راهم؟ وين راهم؟ شكون كان في التسعينات كي كان هذاك العشرية السوداء، النظام المجرم الجزائري قتل مئات من القاريين ديال بلاد القبائل، les journalistes. مش القبائل، التسعينات كاع الجزائر ماتت، الجزائر كاع ماتت في التسعينات. تقارن لي انت الرمكه اللي كانوا يذبحوا فيهم كي نعاج، ما عندهم حتى هذوك المقاومة في الجزائر. في القبائل كاين هذوك داروا مقاومة ديال الكباب، بصح في الرمكه ولا غليزان ولا كانوا يذبحوا فيهم كي نعاج، ما كانش راجل واحد دار هذوك كيمون هذوك les groupes هذوك اللي يقاوموا في الارهاب، ما كاينش. في القبائل كاين، في كل دشره كاين ناس، كاين رجال، كاين رجال داروا شنابط باش ما يدخلوش عليهم هذاك الكباب. انتم دخلوا عليكم، داروا فيكم العجب كي نعاج. حنايا ما داروش هذاك الشيء. قبايل الجيش، كاع قبايل الجيش. قبايل، قبايل، قبايل. يا اخي القبايل اللي داروا في الجزائر، هما اللي فسدوا في الجزائر. القبايل بغاو الاستقلال، بغاو يديو الارض ديالهم، يبنيوها، يحرقوها، يديروا. المهم ما يقعدوش مع هذا النظام المجرم اللي يقتل فيهم ويحرق فيهم. جبار من عندكم. سوسم، سوسم، سوسم. اعطينا لك جبار واعطينا لك هذا كادياس يخدم ليك. انا القبايلي اللي يقتل القبايل ماهوش قبايلي. واحد يعني تراث الخرطي، الخرطي تراث جزائري، يعني كاع القبائل اللي راهم معاك، معليش، يدوا يعني يدوا الاستقلال، والقبائل الاخرين كادياس هذوك يعني خونه. يا واسمك. فهمونا برك باش نفهموا. لا، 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 لا. انا تقارن لي معطوب الوناس بأويحيى. شكون هو لو كان تخير انت كواحد ما راكش قبايلي، خير لي شكون هو القبايلي فيهم. قارن لي شكون هو الوطني. يهضر بالقبايلية وقبايلي ومعطوب. لا، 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 تقارن لي، ما نهضروش على القبايل. دقيقة، ما تقارن لي، ما نهضروش على القبايل. تقارن لي محمد بوضياف مع واحد واسمه ابراهيم بوخروبة، غير الاسم ديالو بومدين. شكون هو الراجل وشكون هو الخائن؟ اعطيني الاسم ديال الراجل واعطيني الخائن. في واحد فيهم خائن. القبائل، دوك انا parce que انا شفت لا، لا، ما تهضرليش على القبائل، هضر لي تعطي la kabylité، كاين ناس بغيت تعطي لهم la kabylité. لا، لا، ما نعطيش la kabylité للناس. القبايلي اللي ما يهضرش على خاوته اللي راهم في السجون ماهوش قبايلي. القبايلي اللي ما شوف، أنا لو كان ما كانش ناس في السجون، لو كان ما انا ما هضرش كاع على الماك، لو كان ما طلعش نقول الماك ماشي على الماك. واش داك للماك؟ واش داك للماك؟ ما راناش نهضروا على الماك. ما رانيش نهضروا على الماك. معطوب الوناس كان من الماك. مولود معمري، مولود معمري كان مع الماك. ها؟ هذوك الحسين آيت احمد كان مع الماك، كي خرج ضد النظام المجرم ديال الجزائر في 63. ما محمد بوضياف كان من الماك. كريم بلقاسم كان من الماك. وهذاك شعباني كان من الماك كي قتلوا بوخروبة. راكم حاكمينكم عملاء الاستعمار. انت اذا راك جزائري خاصك تطلب بالاستقلال، انت كجزائري خاصك تطلب بالاستقلال. في 2019 خرج الشعب الجزائري زعما يقول تبون مزور جابوه العسكر. كيفاش 2019؟ في كيفاش في 2019 تقولوا تبون مزور جابوه العسكر، نظام ارهابي، مخابرات ارهابية، ما كاش انتخابات مع العصابات؟ درك وليتوا كي الدجاج، وليتوا كي جاو القبايل بغاو يديروا بلاد بوحدهم، يوليو كيما كانوا، يخليو هذيك الجزائر، خليناها لكم 2,400,000 كيلومتر، نديو 200 ألف كيلومتر، نخلينا لكم 2 ملايين والزايد، خلينا لكم البترول. الخرطي التراث الجزائري، شكون انت باش يعني باش تخرجني من الجزائر؟ شكون؟ ما جيتش نخرجك من الجزائر. شكون قال لك نخرجك من الجزائر؟ شكون قال لك باللي رانا غادي نخرج؟ القبائل يولوا زعما انفصاليين ويخرجوا من ما راناش انفصاليين، بغينا بلادنا بوحدنا. حتى انت وخوك، انت وخوك راك نفس الاب نفس الام. يجي نهار ما تفهمش مع الاخ ديالك، تدي حقك من الميراث، دير به مع اللي بغيت، بيعوا، حرقوا. على هذا تاع الاخ هذا، انا مع خويا ما نتفاهموش على الارض تاع ماستيك، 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 ماستيك. ماستيك ما عندوش ما يدير هنا. حل الكاميرا ماستيك، حل الكاميرا. ماستيك. Mastik. Mastik, افتح la caméra. اخويا الطب النبوي، مرحبا بك في القبايل. Mastik, Mastik. 2 minutes, Mastik. 2 minutes. حل الكاميرا وتنزل. الناس ملاح، ماشي هذا. حل الكاميرا، حل الكاميرا، حل الكاميرا، ما تهدرش. حل الكاميرا. Lastik. هرب، هرب. Lastik, susem. Découvrir-d, axaṭer découvrir-d la voix-ines. Ma ad d-mmeslayeɣ nekkini, ay teǧǧem ilaq ad d-mmeslayeɣ, mi découvrir la voix, Lastik. Lastik. La, ma découvrir la voix, a gma. La prochaine fois, ini-asen ad fetḥen la caméra. Win tɛeqleḍ, ini-as ad yefteḥ la caméra. Hakka ur nettaǧǧa ara ad ɛeddin dagi. نظام البث عند إزم اللي راه يقول على روحه قبايلي وضد استقلال القبائل، يحل الكاميرا ويقول: "أنا قبائلي، أنا فلان بن فلان من قرية فلان، أنا ضد." Yerwel, yerwel. Yeǧǧa-d ur teɛqil ara. Aya Lastik. Lastik. لا، لا، اسمح لي، هذه انتوما ديروها، هو ما يقولش، هو ما يديرش الكاميرا. Arǧu, arǧu, arǧu. Arǧu tura, susem kečči diɣen, s ttawil kan, s ttawil kan, s ttawil. كلمة الحق راهي مقطوعة على 13000 قبايلي راهم في السجون، 13000 قبايلي. زرد كورزين واش راهم يديروا في الآونة الأخيرة، كي يمشيو يديو الناس ديال القبايل، يديوهم من ديارهم، يقولوا العائلة المخطوفين هذو، Leɛnaya Rebbi, ma ur d-temmeslayeḍ, arǧu, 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 arǧu. Ameslay s teqbaylit. Susem, susem, susem keččini dɣa, susem. Ameslay s teqbaylit akka, d Rebbi, ad iffeɣ iman-is, ad iffeɣ iman-is, ad iǧǧ live-agi iman-is, ad iruḥ, ad iṣubb. Ameslay s teqbaylit akka, d Rebbi. Akka d Rebbi, akka d Yillu. Meslay kan s teqbaylit. Aql-aɣ yizem ar uxxam-is, il nous a autorisé, yefka-yaɣ ttesriḥ ad nemmeslay s teqbaylit. Uma tḥersem ad nemmeslay s taɛrabt. C'est la fella, ad nemmeslay s teqbaylit, akka ur d-ttalin ara ɣur-neɣ, ad rẓen aqerru. Zad acu bɣiɣ ad k-d-iniɣ a gma, ussan-agi ad yernu 5 minutes ad iṣubb iman-is, ara iṣubb. Yak a Gurzi. Oui. Acu bɣiɣ ad k-d-iniɣ, nniɣ-ak ussan-agi ɛeddan, aṭas i wwin n warrac-nneɣ di tmurt taqbaylit, ukren-ten, ttruḥun-d la police, les BRI, et cetera. Ttawin, neɣ ttruḥun-d en civil, ttawin msakit arrac-nneɣ, qqaren-asen i twaculin-nsen, lukan ad d-iffeɣ wawal belli d nekkni i ten-iwwin, ad nexdem deg-sen leɛǧeb. Imawlan msakit, acu xeddmen? Melmi ten-testeqsaḍ, ad s-tiniḍ anda yella flan, atan acḥal ur t-walaɣ ara, neɣ ur t-ẓriɣ ara, ma d ameddakel-ik, neɣ ad ak-d-inin atan iruḥ ar Wehran, nufa-d ciṭ lxedma dinna, neɣ akin atan iruḥ ar ṣṣeḥra, yufa-yas-d gma-s lxedma. Lmuhim ur d-qqaren ara tidet, akken msakit ur ttɛedday ara fell-asen lbaṭel akteṛ. Ata wacu iḍerrun ussan-agi di tmurt taqbaylit, ma ur teẓrim ara ad teẓrem. Yalla, ku yeǧǧen ad yini awal-nnes ameggaru bac ad qqneɣ live n tmini tikkelt yaḍen wa. Bien sûr, yizem, bien sûr. Ad d-imeslay après, akka tura, akka, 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 akka. Ah, tura, après, ma tebɣiḍ ad tekfuḍ live, mačči d aɣbel, ulac fell-as. Ikma ata tura waqila yaqi ma yuli-d s lɣalaṭ-nni wa. Waqila s lɣalaṭ, s lɣalaṭ. Maɛlic, awal ɣur-s a Gurzi. Bien sûr, ma tebɣiḍ ad d-imeslay netta, ad s-ssiwleɣ tura, ad s-ssiwleɣ. Ah, tura. Ad d-temmeslayeḍ neɣ izem yebɣa ad yegzem live, yeɛya, la, la, aǧǧ-it, maɛlic, aǧǧ-it, maɛlic, ntarti. Ok. Ok.